السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم أعزائي الكرام في فيديو جديد على قناتكم تربويات مع الأستاذ محمد البخاري. في هذا الفيديو غادي نشرح لكم بشكل بسيط وبطريقة بسيطة جدا كيفاش تنزلوا واحد الجدادة اون فيش بيداغوجيك خاصة بأون اكتيفيتي ديال الفرونسي اللي هي لا ليكتور. تقريبا في مجموعة من الاختبارات الكتابية السابقة ديال مباراة التعليم داروا في الامتحان ديال ديداكتيك اللغة الفرنسية داروا لا ليكتور، لأنها من أهم الحويجات اللي خصنا نركزوا عليها في المدرسة الابتدائية هي لا ليكتور. إذن أنا غادي نعطيكم في هذا الفيديو واحد الدرس تطبيقي تكست وكيفاش كنطبقوا جدادة عليه باش تعرفوا كيفاش تعاملوا مع داك لو تكست اللي غادي يعطيكم نهار الامتحان إن شاء الله، وكيفاش تصاوبوا جدادة صحيحة بمراحل صحيحة وبمراحل مضبوطة إن شاء الله. إذن هذا لو تكست هدايا في لونيتي واحد سمين دو اي تخوا ديال بور كومينيكي اون فرونسي سانكيام اني دو لونسينيومون بريمير. دونك نبداو على بركة الله. إذن هاد الناس كما كتشوفوا دونك هنايا كتشوفوا العنوان ما نوفيل فامي كاين هاد ليماج هادي دونك لي سانتيتول سور لو مون دو ليكول دونك لونيتي اون دونك تبعوا معايا. دونك لافيش هي هادي. دونك اول حاجه كنبداو مع لون تيت ديال لافيش. دونك لو تيم فامي اي ليكول، اكتيفيتي سي لاكتيفيتي دو لا ليكتور، تيتر ما نوفيل فامي لو تيتر دو تيكست، يونيتي يونيتي اون، numéro de l'affiche c'est 1, durée c'est 75 ضربه في جوج، يعني معنى ديال هاد 75 ضربه في جوج 75 يعني جوج ديال الحصص، حصه من 30 دقيقه وحصه من 45 دقيقه مضروبه في جوج، يعني كل اسبوع فيهم هاد المدد هادو. نيفو 5e année de l'enseignement primaire semaine 2. semaine 2 pourquoi semaine 2 parce que semaine 1 dans la première unité consacrée à l'évaluation diagnostique. Donc, le texte est semaine 2 et 3. D'ailleurs, c'est n'hésite et 3. D'accord. Donc, il y a les objectifs d'apprentissage visés. Donc, il y a deux objectifs. Lis de manière expressive un texte informatif. Donc, il y a le texte informatif. Comprend un texte informatif. On y comprend les faits de le texte. Les supports didactiques, qu'il y a un livret de l'élève ou qu'il y a le tableau. C'est ce que je vais utiliser. Le livret de l'élève ou le tableau. Pourquoi? Parce qu'il y a le support. Le support ou le texte. Qu'il y a le livret de l'élève. Je vais utiliser le tableau. Je vais vous conférence sur le tableau. Vous allez avoir un texte dans l'examen. Donc, je vais dire le support. Support, un texte. Ou dire, par exemple, le tableau. D'accord. Donc il y a besoin des supports qu'on peut utiliser. On peut utiliser les ardoises, les nuslo, l'étape de la langue, etc. D'abord, on va voir le dans le judaïda. Donc, on a le judaïda comme vous savez, qui est seulement 4 dans les colonnes. On a le colonne dans les étapes, colonne dans les activités de l'enseignant ou bien l'enseignante, on a l'activité de l'apprenant ou bien l'apprenante. وعندنا موداليتي. موداليتي هو شكل العمل، واش فردي ولا جماعي، ترافاي انديفيديوال او بيان ترافاي كوليكتيف. سي بيان. دونك نبداو بالمرحله الاولى ديال باش ندرسوا هذه الجداده هذه. المرحله الاولى، اول مرحله لوبسيرفاسيون اي ديكوفيرت. لوبسيرفاسيون اي ديكوفيرت يعني الملاحظه والاكتشاف. ملاحظه والاكتشاف يعني شنو كنركزوا على ايش؟ كنركزوا على ليماج، كنركزو على ليماج، كنركزو على لو تيكست، كنركزو على لو تيتر، كنركزو على لا سورس ايتترا. دونك هنايا لونسينيون كو في لونسينيون، لونسينيون انديك لا باج دو ليفري اي دوموند او ابرونون دوبسيرفي لو تيكست اي ليماج. دونك الاستاذ شنو كيدير؟ كيوجه التلاميذ لاين لا باج ديال لو ليفري. داكوغ، لا باج دو ليفري. مثلا الا كنتي عندك غير واحد الاكستري صغيره ديال لو تيكست، مثلا كتقول لونسينيون اكري ليكستري دو تيكست فين؟ في لو طابلو. داكوغ، وكيشوفوا انسي دو سويت، ومن بعد كيكملوا. دونك هنايا عندنا لو تيكست وعندنا ليماج. دونك الاستاذ كي انديكي لا باج، كيقول لهم زعما مشيو لا باج
la page 11 par exemple, ou Choufouf Sora ou le texte. Donc, pour l'activité de l'apprenant observe le texte et l'image et répond aux questions proposées par l'enseignant. Donc, il y a le Tilmich nous qui dit qui chouf Sora ou le texte ou qui haoul jouw le S.I.L.A. li ksalhom l'Ussel. Donc, il amène les apprenants à formuler des hypothèses à l'aide des questions suivantes. Donc, il y a les questions à deux. Les réponses d'Yet Lemed, Monkin ikonos ha, Monkin ikonos ralat. Donc, هادو هاد لي ريبونس هادو كي تعتبروا كوم دي زيبوتيز يعني كوم دي زيبوتيز يعني بحال الفرضيات داكور دونك هنايا كو ريبريزونت ليماج كو فو فوايي سور ليماج دونك هذا كيسيون الاول كيل لو تيتر دو سو تيكس كيل سون لي بيرسوناج ريبريزونتي سونتيل دو ميم سيكس او سونتيل لي انفون كو فونتيل كيل لو نوم دو لوتور كيل لا سورس دونك هادو ما دي كيسيون pour formuler des hypothèses. Donc, il y a les réponses مقترحين ديال التلاميذ هما par exemple on voit trois enfants, on voit les enfants à l'école, le titre du texte est ma nouvelle famille, on voit deux filles et un garçon, les enfants se saluent et se présentent, ils sont à l'école, l'auteur s'appelle Christophe Loupé, la source est d'après Christophe Loupé le jour de la rentrée publié le 14 septembre 2009 par Isa. Donc la source Wahada comme on le sait, le titre Wahada et l'image, c'est le moyen qui représente le texte. Donc, هنايا غادي نمروا للمرحله الثانيه. Donc هنايا هذه المرحله الاولى كانت avant la lecture, يعني قبل ما نبداو القراءه ديال لو تيكست. المرحله الثانيه pendant la lecture, دائما في الحصه الاولى. Amorce de la compréhension. Donc, donc, l'enseignant invite les apprenants à lire silencieusement le texte pour répondre aux questions. Donc, le set qui est le plus important, يقراو لو تكست سيلونسيوزمون يعني يقراوها بشكل سري دونك لي سيلونسيوزمون لو تكست اي ريبون كيسيون دونك لي كيسيون بروبوزي دونك ريليف لو نوم دي بيرسوناج دو تكست استخرج يعني لي بيرسوناج دو تكست دونك لي بيرسوناج دو تكست سون ايزابيل امينا اي اومار نوت لوندروا او سو تروف لي بيرسوناج فين كاينين لي بيرسوناج لي تخوا زونفون سون ا ليكول relève dans le texte les mots qui montrent qu'Isabelle est bien reçue. Donc, je vais donner le texte كلمات اللي كتعني بأنه أنه إيزابيل رحبوا بها مزيان في هذه المدرسة يعني أنها تستقبلت مزيان. Les mots qui montrent qu'Isabelle est bien reçue donc sont bienvenue Isabelle. Donc, Amina et Omar, ils disent bienvenue Isabelle. Tu vas avoir beaucoup de camarades. Donc, Naya, la question 4 indique la nationalité d'Isabelle. Yani, jinsiyya d'El Isabelle. Donc, Isabelle est Nigérien. Isabelle est Nigérien. Nationalité Nigérien. On va voir. Est-ce que c'est vrai ou faux? Après la lecture du texte à haute voix. Donc, Hadi, il hissa l'oula. Je ne connais qu'un dirofiha. Qu'un dirofiha, la représentation d'El, l'image et le texte. Quand on a le titre, l'auteur et ainsi de suite, les élèves répondent et formulent des hypothèses. Et pendant la lecture, les élèves qui écrivent le texte silencieusement ou qui jouent à des questions de compréhension. Après, on a la compréhension. C'est la compréhension. C'est la compréhension. Mais on a dit que c'est la compréhension. Donc la compréhension, c'est la compréhension. هذه الحصه الاولى هذه الحصه الثانيه الحصه الاولى لو طرافاي كيكون انديفيديوال فردي كومبريونسون المرحله الثانيه والحصه الثانيه بوندون لا ليكتور يعني خلال القراءه لونسيون في ايكوتي لو تيكست لي ليفري فيرمي ايل ايكوت اتونتيفمون دونك هنايا شنو كيدير لو بروفيسور كيقرا لو تيكست ولكن كيقول للتلاميذ سدوا الكتبه يعني كيقرا التكست والكتبه مسدودين لي زيلف كيديروا il écoute attentivement كيسمعوا مزيان vérifie la compréhension en posant des questions donc il vérifie la compréhension en posant des questions répond aux questions donc هنايا كي vérifie يعني كيشوف مدى الفهم ديال التلاميذ وكيعاود يسولهم تقريبا نفس الاسئله ديال هنايا كيعاود دي كيسيون اللي هما سيبلي باش يشوفهم واش فهموا شويه ولا لا مرو دونك لونسيون لي لو تيكست مانتونون لي ليفري اوفر
دونك هنايا غادي يقرا لو تيكست لونسينيون ولكن ملي ليفري غادي يكونوا محلولين. دونك لي زابرونون اش كيديروا؟ ايكوت لو تيكست اي سوي سور لو ليفري. دونك كيسمعوا لو تيكست وكيتبعوا في لو ليفري ديالهم. اي انفيت لي زابرونون ا لير انديفيديوالمون لو تيكست اي ا ريبوندر او كيستيون دو كومبريونسيون. دونك هنايا كيعطي مثلا كل واحد كيقرا شويه في لو تيكست وكيقول لهم répondre aux questions de la compréhension les suivantes. Donc, Naya, quel est ou bien quel âge a Isabelle? Elle est née où? Au Maroc ou bien à Nigeria? Nigeria, de quel continent s'agit-il? L'Afrique, l'Europe ou bien l'Asie? Isabelle a trouvé des amis ou non? Donc, l'apprenant répond aux questions. Elle a 6 ans. Donc, l'âge de Isabelle est là 6 ans. Isabelle est née au Maroc. Nigeria est un pays d'Afrique. Isabelle a trouvé des amis ou non? Oui, elle a trouvé des amis, Amina et son frère Omar. Donc elle dit, المرحلة الثانية من لافيش ديالي من الجدد ديالي. Donc elle dit, le travail qui confie est toujours individuel. D'accord, le travail individuel, fardi. Donc on a hissa l'oula, observation et découverte. Hissa الثانية, compréhension. قلوا على هذه المراحل لأنهما مهمين بزاف. المرحلة الثالثة أو الحصة الثالثة. دونك هنا قلنا لا ليكتور فيها أربعة ديال الحصص. الحصة الثالثة أبليكاسيون إي ترونسفير. هنا في كان أبليكيو داك الشيء ديال لا لونغ إي لا برودكسيون دو ليكري. دونك هنايا بوندون لا ليكتور. دونك هنايا لي زاكتيفيتي دو لونغ. لونسينيون انفيت لي زابرونون أ ليغ لو تيكست إي ريبون أو كيستيون دو لا لونغ. دونك في الديبي دو لا سيونس لونسينيون كي انفيتي يعني كيطلب من التلاميذ أنهم يقراو لو تيكست سيلونسيوزمون. Donc, lit silencieusement le texte et répond aux questions. Donc, il s'arrête les hommes, des questions de la langue. Naya relève les verbes conjugués ou donne l'infinitif des verbes conjugués. Fait chercher les noms et les mettre soit au singulier, soit au pluriel. Demande aux apprenants de réécrire ou bien réécrire le début du texte de je suis, sans dire un mot en remplaçant je, le pronom je. Par le pronom elle, yani غادي نهضروا بحال Isabelle au lieu de je, غادي نهضروا elle. Donc l'apprenant répond aux questions. Les verbes conjugués sont je suis, donc le verbe être, هي كاين هنا. كاين j'ai 6 ans, donc j'ai avoir. Et arriver, le verbe arriver. Je suis inscrite, c'est le verbe inscrire, conjugué au passé composé. Ma mère travaille, c'est le verbe travailler. Il existe beaucoup de verbes conjugués. Donc, je vais vous dire les verbes conjugués. Naya, qui dit, fait chercher les noms et les mettez ou bien et les mettre soit au singulier, soit à l'intérieur des mots ou bien des noms. Je vais vous dire singulier ou le pluriel. Les canaux singuliers, je vais vous dire pluriel et les canaux pluriel, je vais vous dire singulier. Donc, les noms au singulier, travail. Nouvelle. Travail هي هادي. Nouvelle هي هادي. فهم. Donc deux noms. Donc هادوما غادي نحولهم إلى البلوغيل. Donc travail غتولي لي travaux. ونouvelle غتولي لي nouveau. Donc هادي كيقولنا هنايا عاود الكتابة ديال هاد لا بارتي هادي من جو سوي تال سون ديغام. Donc هاد لا بارتي كاملة. Donc أنا ما غاديش نكتبها كاملة في لافيش ديالي علاش لأن غادي تكبر لي هذا. Donc غادي نقول ou bien l'apprenant répond. Donc Radin Ktib comme ça, elle est une enfant du Nigeria, elle a 6 ans, on khali, etc. etc. D'accord. Donc la question suivante, par quel signe de ponctuation se terminent les phrases suivantes? Donc Bech Kitsela ou les phrases, les trois phrases. Donc les phrases se terminent par phrase loula Kitsela point d'interrogation, Tania par un point, Telta par un point d'exclamation. Naya met en ordre des mots pour trouver une phrase correcte. Donc Naya a des mots مخربقين. Quels sont ces? Donc غادي نرتبهم باش نفورمولي واحد لا فراز اللي هي كوريكت. Et Isabelle une fille nigérienne. Donc l'apprenant répond met en ordre les mots pour formuler la phrase. Isabelle est une fille nigérienne. Donc Isabelle c'est le sujet et c'est le verbe. Une fille nigérienne c'est le complément. D'accord. Donc, هذه المرحلة الثالثة اللي هي application et transfert. D'accord? اللي فيها التطبيق. Pendant la lecture, toujours. خلال القراءة. يعني هنا قرينا لو تكست. دونك هنايا الحصة الرابعة
ولكن باقي ما دخلناش في المرحله الرابعه. دونك بوندون لا ليكتور دائما خلال القراءه جو لي اوت فوا، يعني نقراو بصوت مسموع. لونسينيون اكري لي فراز سويفونت او طابلو. دونك لونسينيون اش كيدير؟ كيكتب واحد دو او تخوا فراز فين في لو طابلو. داكور، هذا هو الدور لو طابلو. دونك جو سوي اون انفون دو نيجيريا كيكتبها. جافونس ا بوتي با تيميد اي انكيت. او شنو كيدير؟ لي اون ريسبكتان لارتيكولاسيون دي فونيم لو ديبي لا بونكتياسيون. كيقراهم وكي ريسبكتي الديبي وكي ريسبكتي لي سين دو بونكتياسيون لي فيرغول لي بوين ايتترا باش يبين التلامذ كيفاش كنقراو ا اوت فوا. دونك لابخونوش كيدير؟ لي اون ريسبكتان لي غروب دو سوفل كيقراو بشويه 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 وكيحترموا لي سين دو بونكتياسيون. دونك لي دي سيلاب دي مو اي دي فراز. وهنايا لونسينيون اش كيدير؟ إذا كانوا دي زيليف اللي هما عندهم دي ديفيكولتي اش كيدير لهم؟ كيجبد لهم دي مو اي لي دي كومبوز، كيقطعهم اون دي سيلاب. داكور، دونك لا برونونج كيدير لي دي سيلاب دي مو اي دي فراس. داكور، دابا نمروا للمرحلة الأخيرة اللي هي ايفاليوسيون، دائما في الحصة الرابعة. دابا ابخي لا ليكتور، من بعد لا ليكتور، دونك جو ميفاليو، هنايا تقويم. D'accord. Hnaya, ils demandent aux apprenants de chercher des situations où ils peuvent utiliser bienvenue. Donc, يقول لهم اقترحوا واحد الوضعية فين ممكن تستعملوها بيانفوني. كما هاد بيانفوني إيزابيل. D'accord. اش كيديروا لي زابرونون؟ دونك لابرونون شيرش دي سيتياسيون او يل بو ريتوليزي او بيان ريوتوليزي بيانفوني. D'accord. Donc, amène les apprenants de jouer le dialogue. Une joue le rôle d'Isabelle, autre joue le rôle d'Amina et un joue le rôle d'Omar. D'accord. Donc, il y a quelqu'un qui dit jouer le dialogue qui est là. Le dialogue qui est là entre Isabelle, ou Amina ou Omar. D'accord. واحد غادي يجوي لو رول ديال امينه، واحد ديال ايزابيل، واحد ديال عمر. هنايا لونسينيون في رياجي زابرونون او تيكست لو اون لي زونكوراجيون ا دير سكيل ايم دون سو تيكست اي سكيل نون با ايمي او بيان ابريسيي دون سو تيكست. دونك هنا كيقول لهم قولوا لي الحوايج اللي عجبوكم في هذا لو تيكست واللي ما عجبوكمش. دونك لابرونون اكسبريم ليبرمون سور لو تيكست لو. دونك هنايا لابرونون كي يهضر بطلاقه ويهضر بعفويه على ايش على لو تيكست هذا، واش عجبو ولا ما عجبوش. اي دي سكيل اي مي دون لو تيكست سكيل نا با ابريسي دون سو تيكست. دونك كيقول الحوايج اللي عجبوه والحوايج اللي ما عجبوش. دونك بهذا كنكون ساليت الجداده ديالي ديال الفرونسي بخصوص لاكتيفيتي ديال لا ليكتور. دونك هنا سهله جدا، غادي نحفظوا المراحل اوبزرفاسيون ديكوفيرت كومبريونسيون ابليكاسيون اي ترانسفير او ليفالياسيون. وهاد المراحل اللي غادي نحفظ غير كلكو فراز اللي غادي نديرهم في اي جداده ديال لا ليكتور. دونك ممكن يوجدها اي واحد بسهوله. دونك هادشي اللي عندي في هاد الفيديو، كنتمنى انكم تكونوا في اتم الصحه والعافيه، كنتمنى لكم كل التوفيق ان شاء الله، والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.